الله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. آج کا ہمارا سبق یہاں سے ہے تختی نمبر 16. تختی نمبر 16. تشدید بعد حروف مدہ. بعد حروف مدہ. جی. ضالا ضالا دابة دابة حاجك حاجك حاجوك. حاجوك ہا بھی نکالیں گے. حاجوك. حاجوك. جی شاباش. لضالون لضالون ولا الضالين ولا الضالين. اتحاجوني ہا کو لمبا کریں گے. اتحاجوني اتحاجوني جوني. جوني. جی شاباش. اتحاجوني اتحاجوني. ولا تحاضون ولا تحاضون. والصافات والصافات. جاءت الصاخة جاءت الصاخة. فإذا جاءت الطامة الكبرى. فإذا جاءت الطامة الكبرى. قبرى بڑا قاف نہیں ہے. فإذا جاءت الطامة الكبرى. فإذا جاءت الطامة الكبرى. ما شاء الله. اللهم زد فزد. آمين.